Good morning. Good morning. How are you? Fine. Fine ابن fine. يما. ايش فيك؟ شفت شيء ما نشوف. يما ما شاء الله يا ربي. هاي انت ايش قد عمرك شموخ؟ 25. الله يحفظك بجاه أمة محمد. لحظة بس خل حبيبي والله. بركة الله. 25، كل هذا 25؟ يا أول ما طلع معي قال لي نفس الجملة، وتو عودني نفس الجملة. يا شموخ نعم، يا قلبي نعم. ايش فيكم comment؟ كبسوا يا جماعة، كبسوا تكبيش. صدق هذا كل هذا 25؟ انت دخلت على ال profile تبعي يعني؟ لا راح هسه ادخل. آه. ايه. لا هسه راح بالعراق، بالعراق انت الحين ولا؟ انا هسه حاليا بال profile مالك. العب العب يا لا، العب يا لا. الدنيا مشتعلة يمك. ارحب وجهي حس. كف الزرق يا ولي طويلة. اي والله ما شاء الله. هاي قد طولك؟ طولي 1.72 متر. هاي وين ساكنة انتي؟ هلا الحين بتونس، بس راح ارجع على دبي قريبا. عيوبو ايش قد عندك غراض؟ شو هي؟ شو يعني؟ يعني بيتك متروس قراض. اه. ولوك هاي عندك كرش، كنت سمينة انت قبل. ايه. راح اعمل تجميل، اسكت على روحك. ما عاد تعملين تجميل يما، شوفنا شو اشوفك يا سمير لقزز. جماعة ولد ولد ولد. ما شاء الله عليك. تدرين انا متابعين يموتون على المرة المربربة وعلى الضعيفة وعلى السمرة وعلى السوداء وعلى البيضة وعلى المطلقة وعلى المتزوجة وعلى الأرملة وعلى كل شيء يحبون. أي شيء أنت يحبونه. أنت بس تدور حريم؟ من يدور حريم؟ من يدور حريم يا وال؟ أبو الحريم من هو يدور؟ وين مدور؟ اروح العب جولات حماسية اخسر، اجي على الحريم ما تقبلون، ادور وليد حرام لصعد ولد، دي يلا الا قوم ادور وليد. حس في حكم حكم علي، قال لي تعدي من 60 لواحد بالعكس وبحرف الطاء، تطين 59 58. عليك ارحب يا اليكس، ارحب يا اليكس، ارحب. لحقي انت سمرة فدوى، انا اموت على مرة السمرة، احب السمرة والبيضة والشقره كلنا نحبن، بس اكثر شيء السمرة. ركبتك السمرة كبر ركبتك. اليكس يا حبيبي يا اليكس، يواي سمرة. انت سمرة اليكس يا روحي يا حبيبي. لا والله اليكس اسد اسد. ما سمرة اليكس اسد اسد. الله انت ذبيت. اسد في وجهي حبيبي يا اليكس. اليكس اسد اسد. اليكس اسد. قابل ما ينزل. على راسه اليكس ما ادري علي، اليكس انا اسميك وعلي، اليكس لو علي لو شنو؟ شيروا حبايبي شيروا. ليش ما دخل عندي احد؟ وسط قلبي علين. فانت سمرة. سمرة يا عمي سمرة. خلاص، احب السمرة واحب البيضة واحب شكو انثى بالدنيا. والله كان أنا كمان أحبك. لا، بس انت ما شاء الله عليك، والله يعني ربروبه حلوه. اي والله. الله يسعدك ان شاء الله ويخليك. شفت يا حسحوس؟ شفت يا ولد؟ الحكم الاول. okay، ألعب جولة وأنفذ لك أحكامك، يلا. يلا، بس لا لا لا، خلينا ننفذ اول شيء. حبيبي علي، انت شو اسمك؟ المدينة الفاصله، مستشار اجتماعي ونفسي، مترجم معتمد من البورد الاسترالي، مدرب العاب. هذا علي، كل ذني عندك وما ذبيت للاسد؟ اليكس، اليكس، هذني كلهن عندك، مستشار ومدرب ومفوض ومترجم، وما ذبيت للاسد؟ والله. انا صباق، واذا طب يمك اذبه، بس لا تذبه هسه، عوف، اضمه، خليه لليوم الاسود. الحكم الاول تجيبين ليمونه وتاكلينها. الحكم الثاني نزلين فيديو خاص نص، تقولين جيش حس حوس شكرا، تقولين جيش حس حس احبكم. الحكم الثالث. شنو ولا okay؟ اي، الحكم الثالث. الحكم الثالث تغنين هسه اغنية مال هيفاء وهبي، رقع خذ صاحبك عني. اسمع، شو؟ هيفاء وهبي. الحكم رقع. الثالث شو؟ رقع حس صاحبك عني، غنينها انت، ايوه. والله ما يعني ما اعرف الكلمات. انفذ لك، انزل فيديو، okay، انا خلص. انزل باكر. فيديو. باكر كنا يعني يمك. أقصد ننتظرك. ايه okay. خلص، يلا. بكره ينزل الفيديو، okay. تمام، يلا bye bye. منور انت وجيشك، شكرا. bye. bye. hello. والله تمام، شلونك؟ اخبارك؟ والله طيب. بناز، تنفذين احكام؟ شنو احكامك؟ نسر ابو ال10,000 سجن. صورتي مكان صورتك يوما. دقيقة، ها رانشي، يلا. نفس الاحكام انفذها انا، جولة واحده. ها رانشي، يلا. حبيبي، ارحب يا اليكس، ارحب يا الوحش، yes. زمن ورا شيري كان، ها رانشي، شيري كان، شيري كان، شيري كان. شيري كان. ها، what؟ يلا. يلا شباب، جولة واحدة يا شباب، جولة واحدة، جولة واحدة، نكبس، نشغل اغنية. شلك بالاغنية؟ دور اغاني هذا النوب. علي، وين قاعد؟ بيوتيوب اشغل لك اغاني؟ share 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 share، لايكەکانمان نەوەستێ، لايكەکانمان نەوەستێ. دور اغاني، دور اغاني، المرتاح، المرتاح. like و share، like و share، هاوڕێیان، پێنجمان نییە بخۆ. يلا. like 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 like. كل فارقات، يلا. هیچ مەکەنە تا فی دوو دێ. شباب، ما بشرتكم، تدرون انه انا تركت الجقاير؟ صدق ما قلت لكم يا ولو. تدرون انا تركت الجقاير لو لا؟ صار لي 3 ايام ما حاط الجقاره بحلقي. هيك جبت شنو؟ جبوا القران. هسه خليه تخلص الجولة واحكي لكم. جبت ما اشرب جقاير، بيره. لا يا ولو، جقاير تركتها، جبت علاج. هسه اليوم اشوفكم اياه، قسم بالله، قسم بالله full. نەدۆڕین ها. يا الله، يا الله، يا الله. شباب، اغنية اغنية شباب، خلاص. استغفر الله، استغفر الله، اعوذ بالله، استغفر الله، استغفر الله، اللهم اجرنا يا رب. الحمد لله، الحمد لله، استغفر الله، استغفر الله، استغفر الله، استغفر الله، استغفر الله. كنا العراق. يا ولي، خاله، ترك بنتك لو الجقاره؟ بس اشرحي لنا. ورد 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 ورد، شباب، ورد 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 ورد. وتتعنطز وتمتلي بوزك ومزرعد بالكلام وتعلق وكأنك مزنح وتقول لي علي. يا بالي الزلمة يقول لك اسمي اليكس، انت تريد تسميه علي ليش؟ ليش؟ تعرف انت محامي ماله ولا الزلمة قال لنا اسمي اليكس، انت تريد تسميه علي ليش؟ ركز. على اليكس، اليكس لدينا لا خوف علينا. قلبي حسحس، ما اتذكر ما انسى. من مرة لعبنا ونطلبك اسد، تريد تلعب جولة ثانية، هاي جولة بجولة، جولة طلبك اسد. ليش ما قلتي لي من البداية؟ شباب ما انت الله نضيف اليكس بالله عليكم، والله ما قصر اليكس حبيبي. طيب مرة لعبنا قلت لي هسه راح اجي اذب اسد، ورحت هي الراحة. طيب okay، لعد اذا نلعب جولة ثانية من حكم واحد تجيني تذبين اسد. لا نفس هاي الاحكام، حس حس. ان شنو الاحكام؟ نسيت. okay تنفذيهن، بس بقول والله تنفذين واحد. والله نفذ واحد منهم وعد. العب. نعم. أورينا ويا احلى اليكس والله المترجم. شباب اليكس مترجم، اي دولة تسافر لها تخابره يترجم لك. لبيرناكم لبيرناكم جارك دياري ما كان يستخدم شركة. اقوى مترجم، اقوى مترجم. دليلك انا اقول لك الدليل، الدليل انه انا رحت وياه الروسيا، ثاني يوم رجعت، ثاني يوم رجعت. اذكر الله يا شباب، اذكر الله، اذكر الله. الله اكبر، الله اكبر، الله اكبر. استغفر الله، استغفر الله، استغفر الله. شباب تشطب الاغاني، والله تشطب الاغاني. انا هسه حسيت وتبت والله. شباب انا تبت خلص والله. جاسم والهاي جاسم ولا جاسم. كريس انت ليو؟ انت من هو كريس؟ يلا هاي بنية عندها مستوى. حبيبي اليكس يا عمري، الله يحفظك يا اللوكس.